بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت، آمین ثم آمین۔ مڑداریں دیوانا پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر حمید شاکر بلوچ و نگرانی ہم حمید شاکر بلوچ ئیگ انت و منا شمئے کستر، منا شمئے بیلی، شمئے مہمان جل قدیر واحد و گوں ما انجینئرنگ مرچیگیں انچارج انت و بلکنا انجینئرنگ مئے ٹیم ءِ ہمراہ انت کہ مئے گوما تکنیکی کمک کار کنگا انت، ناصر محبوب بلوچ۔ ما شمارا حال بدیں کہ مروچی جولائی ماہ 25 تاریخ، 18 محرم الحرام 1446 ہجری و جولائی ماہ 25 تاریخ 2024 سال، روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ جی، شرمنداں، شما مئے گوما جوڑت کت کنے، من دو وڑاں، یک وڑے مئے بلکیں ٹیلیفون ایں کہ شما مارا گوانک کت کنے، مئے لینڈ لائن نمبر انت 0852411779 ءِ سرا، بزاں 0852411779 ءِ سرا، و دومی نمبر موبائلی کلوہ ئیگ انت، میسج ئیگ انت، گواتی کلوہانی ہاترا شما مئے گوما جوڑت کت کنے، مئے گوما نزیکی و سیادی داشت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، مئے نمبر انت 03172446760 ءِ سرا، 03172446760 ءِ جند ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ نوں کائیں دیوان ءِ بنداتا، بنداتی دانکانی نیمگا۔ مڑدرم ابن خلدون راجدپتر زانتی ءِ مزن پگراں چہ یکے ات۔ آئی ءَ یک عجیبیں گپے جتگ ات کہ اگاں منا ظالم و زوراکیں حاکم و گلاماں چہ ایشاں یکے ہلاس کنگ ءِ واک دیگ بہ بی، اختیار دیگ بہ بی، گڑا من گلاماں ہلاس کناں، پرچا کہ اے گلام انت کہ ایشاں ظالم و زوراکیں حاکم ودی کتگ انت۔ پکر و سسا ءِ گلامی ملک و راج ءَ ویران و تاوان بار کنت۔ مڑدراں، ما بچاراں کہ تہاری ءِ ہما قہریں اوشتانک کجا کیت و کجا اوشتی و بنی آدم ءِ ناتوانی یا تمردی یا نزانت یا زانت یا زانت ءِ منزل ہدا انت۔ بلے ہمے انسان مدام لپرزگا انت کہ آ ناباور انت و آ نزانت کہ آئی ءِ ابتدا و انتہا یا ہستی ءِ حقیقت ءَ سرپد آ نہ انت و آئی ءِ پجارگ ءِ جہدا انت و پر آئی ءِ دیدا آ مرزی انت و پر آئی ءِ سر بوگ ءِ ناکامیں توجیل سازتگ انت و بلے جاہے جاہے ءَ آ کامیاب ہم بوتا کہ نماز ءِ رنگ و دروشما و آئی ءَ را درگیجگا انت، وتی جند ءِ وجود ءِ رنگ و دروشما آئی ءَ را درگیجگا انت و برے برے باز انچیں انسان آئی ءَ را خوفناک و غضبناک لیکیت و برے رحمدل و لاتعلق و برے مہر ءِ نامے دنت یا برے پر آئی ءَ ہچ نام ہمے شاتک ہم نہ بیت۔ دوزہ، بہشت، شر، گندگ، گناہ، ثواب، ہستی، نیستی، روژنائی ءُ تہاری، غرض کہ ہر فکر، ہر لیکہ ءَ پہ ہدا ءَ سر کنت، گوں ہمائی ءَ ہمدپ کنت، بلے آئی ءِ باروا لاعلمی و نزوری ءَ مدام علمی بٹاک ءِ پشتا چیر دنت۔ ما گندیں کہ رب ذوالجلال ءَ پما اے کائنات جوڑ کتا اور مارا اشرف المخلوقات جوڑ کتا اور مارا زند بخشاتا، مارا قوم راج بخشاتا، مارا زبان، چم و اعضا بخشاتگاں۔ اور اے سجہیں چیزاں کہ ما گندیں تہ چاریں، وتی سساہا، وتی مازہا کہ زور پر دئیں، گڑا ما زاناں کہ ہست یک ذاتے، گڑا آ ذات اللہ انت۔ اور اللہ چنچو مزن انت، اللہ چنچو وہی انت، اللہ چنچو وسیع انت، اللہ چنچو پراہ و شاہگان انت، آئی ءِ بارہا مئے ذہن، مئے ہیال، مئے سوچ اودا سر بوت نہ کنت۔ بلے پدا ہم ما ظلم و زوراکیاں گوں دچار کپتگیں، ما مردم جنگا ایں، ما مردماناں نفرت کنگا ایں، ما وتی دل ءِ توکا نفرت داشتا و مان تو زئی زئی و ٹک و بولکاں بدل بوتگیں۔ در حقیقتا انسان درہا یکیں، درہا حوا و آدم ءِ اولادیں۔ اگاں ما وتی لنککاں بچاراں، پنچیں لنکک برابر نہاں، او یک لنککے کسانیں و یک لنککے مزنیں و یک لنککے زنڈ و بڈولیں، بلے پدا ہم ما وتی اے درستیں چیزاں کہ گندیں، گڑا یقیناً، یقیناً مارا قدرت نظر کیت۔ رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑدرم آدینگ گونگ ءِ پیغام پہ چاکرا چون ات؟ آ گوشیت کہ گنج و مال اودا نے پہ قارونا، دور پرا صد گنجیں سلیمانا، دہر پرا سوگات روکینا، نے من و عالی ءَ حقیرینا۔ و گنج و مال اودا نے پہ قارونا، دور پرا صد گنجیں سلیمانا، دہر پرا سوگات روکینا، نے من و عالی ءَ حقیرینا، نے منی بے کردیں سرا پہرے، نے منی بورا تردگ و دورے، نشتگ و چولیاں غماں نوشاں، من وتا سیگی وصلتاں پوشاں، چاکر گوں سر چوٹیں زرین خانا، او تیگ زنیں پنو و کمال خانا، گڈا پہ نامانی ہم جہانگیرا۔ گوں وتی زہم و توک و زر زیرا و مہتریں نامی بچ ہما یکیں۔ اودا ماں شیہ کلگا وابیں، ماں گسا و حدی رہے لاپیں۔ دومی من و بی بی فاطمہ ہستیں، فاتو جنین و من، خیر، مزنیں شعرے۔ آئی ءَ ما دیمترا شمارا جہد کنیں کہ کلاسیک ءَ ہم سرپدی بدییں و کلاسیک ءِ توکا کہ شعر استاں کہ آہانی پسواں، آہانی گوشگ انت و آ ہم شمئے گوشانی ندر بباں۔ نوں دیوان ءِ توکا ما کائیں، مئے دوست و دوزواہیں گوشداروکے کہ دائما مارا گوش داریت، ماں یوٹیوب چینل ءَ و سوشلستان ءِ توسط ءَ چہ مارا اشکنت، چہ دبئی ءَ چہ ابراہیم بزگ والا، ابراہیم محمد حسنی بزگ والا، بزگ علاقہ ءَ۔ نبشتہ کن کہ کدی کائے شہر و گلیں مئے دیارا، کدی کائے شہر و گلیں مئے دیارا، منی دل تو بستا وتی زلف ءِ تارا۔ پدا بیا گوں پیشی وتی دزگوہارا، گوں کئوشا سباہی گوں نود ءِ ہوارا۔ دل ءِ واہگ انت کہ بگنداں دوبارا، تئی کد و بالاد ءِ سنج ءِ ندارا۔ دل ءِ واہگ انت کہ بگنداں دوبارہ، شوانیں دوبارہ۔ دل ءِ واہگ انت کہ بگنداں دوبارہ، بلے ما وشیں شعر وانیں دوبارہ۔ ابراہیم محمد حسنی ءِ شعر، کدی کائے شہر و گلیں مئے دیارا، کدی کائے شہر و گلیں مئے دیارا، منی دل تو بستہ وتی زلف تارا، پدا بیا گوں پیشی وتی دزگوہارا۔ گوں کئوشا سباہے گوں نودے ہوارا، دلے واہگ انت کہ بگنداں دوبارہ۔ تئی کد و بالادے سنجیں ندارا۔ بیا کہ تئی بزگ، بیا کہ تئی بزگ شتگ ہوش و سارا، چو ہشکی گنوکا مجن سنگ مارا، وتی وشیانی مجن تو چو جارا۔ وتی وشیانی مجن تو چو جارا، ہمے سنگ بلکیں تئی لگیت سرارا، نزاناں ہیالا دلے تئی قرارا، نے ہچی ء سرپد مگو شاعرارا۔ ملامت ہمے کمے بکن تو وتارا، ملامت ہم کمے بکن تو وتارا، مدے بیم و پاتراپ دم و بار بارا، وتی بے وس و بے وتیں دوست و یارا، چشیں کور بہادر من دیستہ ہزارا۔ اے ابراہیم تئیگیں بلیکے وتارا، وتی راجے گونیں گم و رنج آرا۔ ابراہیم محمد حسنی۔ مڑدار ما گوں شما گپ و تران کنگا اتیں، گپ و باوست کنگا اتیں کہ نہ منگ یا کہ منگ ء سرا ما گپ جنگا ایں کہ بازیں ہستیں دور ء توکا چیز استاں کہ آ قدرتی ندارہ پیش دارگا ہاں و قدرت ظاہریں، قدرت پدریں، بلے نہ منگ گڑا منی و تئی کور دیدی ایں، منی و تئی چم کوری ایں، بے مہمی ایں کہ ما انتو قدرت ء نہ گندیں۔ گڑا ایشی توکا ہیبدار کئیں؟ ہیبدار ہما ایں کہ آ قدرت ء نہ گندی و آ کہ پہم و سمجھداریں مردمے، گڑا آ قدرت ء ہم گندی و قدرت ء کارکرتاں ہم گندی و قدرت ء گوما سک باز نزیک بیتیں و قدرت ء گوما سک باز جڑیتیں۔ بہرحال، اللہ تبارک و تعالی گوشی، من تئی چہ شہرگا نزیک تروں، بلے تو منا گندگ بلوٹے، گڑا تو منا گندے، اگاں ناں تو منا گندگ کہ نہ لوٹے، گڑا تو منا نہ گندے۔ مڑدر مروچی فیل لائک ٹیمپریچر ء 51 درجہ سینٹی گریڈ بوتا۔ او انچو محسوس بوتا کہ ٹیمپریچر یکدم برزا شتا۔ او اے رندی اے سالی گرماگ ء موسم کمکے چو دراج کشیں شہارے مزن بوتا۔ او یقیناً کیچ ء نندوکیں مردم، یقیناً مکران ء نندوکیں مردمانی ہواریا ملکی سطح ء گرمی ء کچ و کساس سک زیاد بوتا، بلے محکمہ موسمیات ء گوشگ ء حالانی ردا کہ موسم ء توکا زوتاں چہ زوت بدلی آہگ ء گمان ہستیں، بلکنا یک و دو ہپتگا چہ انگہ اے گرم برداشت کنگی منا و ترا، و پدا گڑا اے گرمی ء شدت، اے گرمی ء تیزی، اے گرمی ء ہما برانز، یقیناً گڑا پدا مئے چیا چی سرا کپنت و گڑا ما چراہاں چی موکل بیں۔ و یقیناً چشیں گرمیا دل گوشیت کہ نان مور و دل گوشیت تہنو ایوکا آپ ور و پدا بجلی کہ نہ بیتیں گڑا یقیناً مردم تکانسر بی و خاصیں رنگا واپڈا ء نیمگا ظلم و زوراکی برجاہ انت و آ کہ استیں ابید چہ لوڈ شیڈنگ ء بجلیاناں بارت و اے کسانیں و گوگائیں زہگ انت کہ انوں نادراہی ہم کپتا، دل و لاپ ء انچشیں ناصر، دل و لاپ ء نادراہی ہم کپتا، یک وائرل انفیکشن ء کہ خاصیں رنگا اے کسانیں زہگاناں گیشتر تکلیف داں، آ ہر طبقہ ء مردماناں ہم بے وار کت کنت انت۔ و دگہ یک نادراہی کپتا کہ مچانی بلکنا سرا کپتا و کشت کشاری ہما سرا کپتا کہ یک کرمے کہ ہمے مچاناں تہا چہ تہزن کنگا انت و ورگا انت و جہد بکنے کہ وتی ہما ملک و میراثانی وتی لوگ ء دپے ہما مچاں، وتی لوگ ء دپے ہما آہانی مچانی پہازگ ء واسطہ ماہر زراعتانی گوما نزیکی بکنے، ہما زہر یا ہما کرم کشیں دوا کہ شمارا ایڈوائس کنگ باں یا شمارا گوشگ بنت و دیگ باں، گڑا ہماہاں وتی ہما مچانا، وتی نیوگانا، وتی فروٹانا بجنے، دانکہ آ زیادہ ہیں تاوان باری چی برکنت۔ و شما مارا حال دات کت کنے کہ مئے توار ساپ و سلہی شمئے گوشانی ندر بوگا انت یا کہ اناں۔ اور ما شمارا یک وشیں حالے ہمے دئیں کہ تربت ایف ایم 89، بلکہ تربت ءَ 93.4 ایف ایم ہم زوت وتی شنگکاری ءَ بنگیج کنگ ءَ انت کہ آئی ءِ ماسٹ، آئی ءِ ٹاور مک بوتا و یقیناً شہر ءِ نزیکیں مردم ہمے ٹاور ءَ مئے ماڑی ءِ تہا چہ دیست کت کناں کہ تربت ءِ مستریں، تربت شہر ءِ مستریں ٹاور ءِ گونگ ءَ زانگ بیتیں کہ بزاں مستریں ٹاور مئے ماڑی ءَ لگتا و انشاءاللہ کہ زوت وتی شنگکاری ءَ بنگیج کنت، بلے اے وتی شنگکاری ءَ کہ بنگیج کنت گڑا آئی ءِ توکا صوت القرآن ءِ نشریات شنگ بیتیں، بزاں قرآن وانگ بیت و آئی ءِ ترجمہ ءَ شما گوش داشت کت کنے۔ و دیمترا مئے جہد، مئے اسٹیشن ڈائریکٹر ءِ جہد ہم برجاہ انت کہ زوت وتی شنگکاری ءِ توکا وسعت پیداک بکنیں و جدیدیت ءِ نیمگا بیائیں۔ اگاں مئے مزنیں شنگکاری فی الحال تو بندیں، گڑا ما وتی کسانیں شنگکاری کہ مئے ساپ و سلہ نہ ایں، گڑا ما وتی مزنیں شنگکاری ءِ جاگہ ءَ دگہ یک ایف ایم ٹرانسمیٹرے بجنیں تاکہ مئے آواز تچک ءَ تچک شریں وڑے ءَ شمئے گوشانی ندر بہ بیتیں۔ بہرحال، اے حالت من شمارا داتاں۔ او اے وشیں حالتاں گڑا رویں پربندے نیمگا، ما چے بوشیں، مرچی مئے کیچا شادہ ہیں۔ بلے نور محمد نورل گوشے کہ کانہ ءِ نا، مندر ءِ در نوں بہ بی یا کعبہ ءِ چاگرد۔ مندر ءِ در نوں بہ بی یا کعبہ ءِ چاگرد، منزل بلے یکیں، راہش جتا ہاں۔ راست گوشے کہ ہندو ہم گوشیت کہ منا جنت رسی، منا سورگ رسی، او مسلمان ہم گوشی منا جنت رسی، منا بہشت رسی، منا سورگ رسی، بلے راہش جتا ہاں، منزلش یکیں۔ نوں کہ کجا سر بی تچکی ءَ یا کہ نا، نوں یکے روگا ایں شگرب، یکے روگا ایں مگرب، ملاقات کنگی ایں گوں مردمی ءَ یا یہ جاگے ءَ، گڑا نوں شگربا اگاں مردم بہ بیتیں، گڑا یہ شگرب ءَ دست کپی، اگاں مگرب ءَ بہ بی، گڑا مگرب ءَ دست کپیتیں۔ بہرحال، راہ جتا ہاں، منزلش یکیں، آ وست گوشگا ہاں کہ مئے راہ ایشیں، ڈیسیژن میکر مان تو وت جوڑ بوتگیں، بلے مان تو بایدیں مناں کہ سرا بہ منیں اور مان تو وتی وجود ءَ بچاریں، اللہ ءِ قدرت ءَ را بگندیں۔ مرچی بنگپ ءِ سرحال ہمیشیں کہ من پرچہ نہ مناں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ بہدارم، آواز ءِ تہا کم صافی نہ بوتا، آواز صاف نہ اتکا شمئے حد و حویلاں، بلے مئے ٹیم ءَ جہد کت کہ آواز نوں منی نزاں شر انت۔ و شمئے نیمگا چہ اگاں منا ٹیکسٹے کئیتیں، منا حال دیگ بیتیں، گڑا ما لک ہزار وار منت وار باں۔ و خاصیں رنگا اسد برکت دہانی ءَ کہ آ گوشگا انت کہ آواز صاف نہ بوتا، بس ما تشلک تشلک ءَ گوش داشتا، بلے نوں منی نزاں آواز سلہ ایں، نوں منی نزاں آواز صاف ایں۔ شمئے حد و حویلاں نوں آواز برز بوتا و شریں وڑے ءَ شمئے گوشانی ندر انت۔ تو گوشگا ات ئے کہ شما ایف ایم ءِ بارہ ءَ گپ جنگا ات ئے۔ جی ہو، ما جدت ءِ نیمگا روگا انشاءاللہ زوت و یک ٹاورے مئے مک بوتا۔ و تربت ءِ مستریں ٹاور انچو کہ من گوشت کہ 250 فیٹ ءِ لگ بھگ ایں۔ و مئے مزنیں شنکاری کہ ایچ پی ٹی آئی ءِ ہم 270 ءِ چیزے لگ بھگ انت، آ ہم تربت ءِ مستریں ٹاور ایں، بلے سٹی ءِ مستریں ٹاور ریڈیو پاکستان تربت ءَ لگتا۔ و ایشی ءِ سرا 93.4 کہ یک چینلے ریڈیو پاکستان ءِ توسط ءَ چہ سہب ءِ سر ءَ 6 بجہ بگر تا شپ ءِ 12 بجہ یکشلا برجاہ مانیتیں۔ آئی ءِ توکا قرآن وانگ بی و قرآن ءِ ترجمہ بنتیں۔ و دومی نیمگا کہ مئے اے ٹرانسمیٹر انت و ایشی ءَ را ہم اپڈیٹ بکنیں و ایشی ءِ پروگرام استاں کہ مئے لوکل پروگرامز بنتیں و اے پروگرام ءَ ہم ما اپڈیشن ءِ نیمگا وتی ایف ایم ٹرانسمیٹری ءِ نیمگا برویں۔ حمید شاکر صاحب ءِ جہد ستا کرز انت و اے حال اتنت کہ من شمارا داتم، بلے شما من اے حال ءَ بدیے کہ آواز چون ایں، بے ثواب نہ بے۔ جی ہو، آواز ءَ منا بگوشے کہ آواز نوں صحیح ایں، شر پیداگ ایں، گڑا ما زانیں کہ آواز مئے شر پیداگ ایں۔ مڑاداراں، بلوچ گوشگ بنت کہ میان ایشیا ءِ قومے کہ ہمے سرزمین ءَ آباد انت۔ گوں ادءِ مہلوک ءَ سیادی ہم دارنت و ایشیا ءِ یک نیمگے ایران و دومی نیمگ ءَ ہندوستان و سہمی نیمگ ءَ میان ایشیا و اوغانستان و چارمی نیمگ ءَ زر انت کہ آ دیما عربانی قوم و قبیلہ و ٹک و بولک انت۔ بلوچانی قومی ریاست اگاں بوتگ، گڑا آئی ءِ شکل کجام انت؟ بلوچاں ماڑی و کلات نہ بستگ، چو کہ شاہی دربار و درباری فوج و پلٹن نہ بوتگ و راستے، بلے قومی ریاستی ہما خصوصیت ءَ بے بہر نہ بوتگ انت۔ میر چاکر یا چرائی ءَ سر میر جلالان ءِ ہما قبائلی سروکی، رہشونی و اقتدار ہم وڑے نہ وڑے ءَ ریاستی ابتدائی شکل ءَ انت و رندترا خانانی دور ءَ ریاست ءِ شریں دروشمے دیما کیت کہ ہم داریتیں، حکومت داریتیں، فوجے داریتیں، اوستمانے داریتیں، ڈیرہ جاتانی ہما بلوچ ریاست یا قبائلی کنفیڈریشن کہ اے درہا ریاست ءِ شکل انت۔ سندھ ءَ یا ٹالپورانی دور ءِ حکومت ءَ را بلوچ ریاستی حکومتے ہم گوشگ بوت کنت۔ جی، مارا حال دیگا انت، اسد برکت گوشیں کہ سر بلوچی پروگرام نیست ایں ایف ایم 93 ءَ؟ نا، نا، ایش سرا مئے بلکنا یک پروگرامے کہ قرآن وانگ بیتیں، آئی ترجمہ بیتیں، منی نزان چدو شرتریں وشابری نہ بی کہ تو آئی را پہ ساپ سلیا اشکت کنے وتی موبائل ءِ توکا یا وتی ریڈیو ءِ توکا، کہ دور و در مئے آواز ہم روتیں، کساس مکران ءِ کنڈ کنڈ ءَ آواز مئے سر بیتیں۔ بلے جہد مئے برجاہ کہ ما وتی ای ٹرانسمیٹر ءَ کہ استیں ایشی ءَ را ہم اپڈیشن ءِ نیمگ ءَ بروں، ایشی ءَ را ایف ایم ءِ سرا بیاراں۔ اے دگہ چینلے بی، آ دگہ چینلے بی، او بوت کت کن کہ سے چار چینل بلگ انت و شمئے نیکیں دعاہانی ما راہچاریں و شما ہم مارا حال دات کت کنے۔ بلے تو مارا اے حال نہ دات کہ آواز ساپیں یا سلہ ایں یا سلہ نہ ایں۔ او جنید نور شاہی تمپی، تو ہم ہچ نہ گوشگائے۔ اللہ تئی طبیعت ءَ وش بکن، اللہ ترا جان دراہ و وش بکن۔ منی گوہارکانی ہمراہی ءَ نوں ما کائیں شمئے روان داتگیں موباہلی کلوہ ءِ نیمگ ءَ۔ بنداتی کلوہ اتکا مارا شمع مسکین ءِ و بلکنا بنداتی اولی و آخری، جی من اسد برکت ءَ تئی بھی اتکا، تو شے دائم وشیانی ساحلاں باتے۔ آمین ثم آمین۔ او یک برے پدا من شمے دل ءِ ریش کنگا، کڑک کنگا اتکگوں۔ گڑا تو چو مکن نا، مارا دل کڑک و دل ریش مکن۔ بلے تو اتکگے تو گوشگئے، اتکگوں کہ چنت وہدیں مراگشانی ہچ حال و احوال نیست و اے گرم و تبد و لیوار بالی مرگ چہ بالا کپنت و ما و چوناہا ودار ءِ آس ءَ پلوشتگیں و پلشتگیں، بلے شما ہچ، شمارا ہچ پرواہ نہ، شما ہچ پرواہ نہ دارے و ہمے سوچوکیں لیوارا چہ لوگا در کپے، اسٹیشن ءَ سر بے، شمے دیم چو تاپگ ءَ سیاہ ترتا، سیاہ تریت و سر ءِ مود بقول شمیگا پیسرا رتکگاں۔ وہدے کہ اسٹیشن ءَ کہ سر بے لین نیستیں۔ اے گرمیں نیم روچ ءَ ہر کس گوشیت من آرام بکناں، بلے شما ہچ چک و پد نہ بے، وتی فرض ءَ پیلو کنے۔ واجہ جلیل صاحب ءَ موکلے بہانہ ءَ وت گہوار شانی، چے؟ وت گہوار شانے؟ وت گہوار شانے دیما نشتہ، و گہوار شانے دیما نشتہ۔ اے گہوار شان ءَ من نزاناں، بوت کت کن کہ تو گوشگئے کہ لینانی یا ساہگی یا ساحلی یا گہوار، چی ہے منی واسطہ نوکیں لبزے، اگاں تو ایشی را پراہ و شایگان بکنے تو باز بہتریں۔ تو شے وت گہوار شانی دیما نشتگ و ہچ چیزے پکر و حیالا نہ انت۔ دراہیں گرانیں بار واجہ حمید شاکر صاحب ءِ کوپگاں لڈتگ انت کہ اے کوپگا چست کنت و دومی کوپگ چہ گران باریا جہل کپیت۔ من وا گوک ءِ روتاں سندا نہ اوشتاں و شمارا سوجے دیاں۔ باریں اے درگتا شما چے گوشے؟ سوج سوج اش انت کہ چوناہا ریڈیو ءِ توار بند انت و اے جاہ ءَ درمان جاہے ہڈ بکن ات و لین بیت و شر نہ بیت و شر، دارو و درمان ہراب نہ بنت و روچے نہ روچے بہا بنت و یوٹیوب ءِ تار سستگ انت کہ ریڈیو گرم و لوار ءَ وتی ارجان کتگ۔ نوں دگہ راہ پش نہ کپتگ۔ باریں گوشداروک چے گوشنت؟ جی ہو، تئی پرپوزل وتی جاگہ ءَ بزنس انت و بزنس پرپوزل انت و لک ہزار وار منتوار۔ من اسد برکت سر، ایف ایم 93 کجا ئیگیں؟ 93 ہمے دیگیں نا؟ گہوار شان۔ من زان گہوار شان چیا روشے؟ اے سی ایچ بزاں، گوہر شان تو شے؟ ایرانی گپے، فارسی گپے، ہاں۔ لک ہزار وار منتوار، سرپدی دیگ ءَ، اے سی ءِ توکا تو شے نشتہ، ساہگا نشتہ، سارتیا نشتہ۔ لک منتوار، جی، بالکل تربت ئیگیں، ایف ایم تربت ئیگیں، بلے قومی شنگکاری ءِ تک ءَ چہ اسلام آباد ءَ چہ صوت القرآن شنگ و تالان بیت انت تھرو آؤٹ ملک ءَ، بلے یک ٹرانسمیٹرے تربت ءَ لگیت و دگہ ٹرانسمیٹر ہم تربت ءَ لگگ ءِ گمان ہم ہستیں۔ انشاءاللہ کہ زوتاں چہ زوت اے مسئلہ حل بہ باں و مزنیں شنگکاری ہم پچ بوگ ءِ گمان ظاہر و پدر کنگ بوتا۔ بہرحال، اللہ ہیرے بیاریت، اللہ وشی بیاریت، اللہ ریڈیو ءِ سرا سلامت بکن، گڑا ما درد نہ بیں و ما گل بیں، ما وش بیں۔ سلامتی پہ شما بات و انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں۔ و خاصیں رنگا ما منتواراں جنید نور شاہی تمپی ءِ، منی گوہاروکانی کہ نشتگاں مارا گوش دارگا ہاں، و حیدر علی ءِ، و بانک شمع مسکین ءِ، بانک شاری ءِ، واجہ پیر بخش ناز ءِ، اسد برکت دہانی ءِ، ما اے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ بلے شمئے کنجوسی یک شلا برجاہ ات۔ من جستاں ہوں، جستاں ہوں، ریڈیو ءِ توار نون چونیں، نون چونیں، شما نہ گوشت گوں۔ بہرحال، دست درد مکن، سر درد مکن، گڑا شپ شمئے، روچ شمئے وش بات، شپا شریں واب بگنداتے۔